من خان صابر وتی کسانی ءَ یک دو رند ءَ دیستگ ات، پدا من تاکبند ءُ ماہتاکاں آئی ءِ شعر نبشتانک ونتگ انت۔ خان صابر ءِ شعر بہ بنت یا نبشتانک، آہانی وانگ ءَ رند منا عجبیں مارشتے بیتگ۔ ءُ انوں کہ اے شعرانی دپتر منی دیما انت، داں اے ساعت ءَ ہم خان پہ من چو نہ دیستگیں دواری ءِ پیما انت۔ من خان ءِ کمٹمنٹ ءِ انچو عزت ءَ کناں، انچو کہ زندگی ءِ، انچو کہ گلزمین ءِ۔ مردم داں زندگ انت، زندگی ءُ گلزمین ءِ وامدار انت۔ ازمکار ءِ یک مزنی یے ہمیش انت کہ آ وہد وہد ءِ سرا زندگی ءَ شہمے بکشیت، گلزمین ءَ رنگے دنت۔ اے جہد خان ءَ وتی سرجمیں زند ءَ کتگ۔ زی تئی واہگ ءَ چم منی نزتاں، مرچی باید ہمیش انت کہ جنگے بہ بیت۔ اے شعر ءِ دومی بند خان صابر ءِ توامیں زندگی ءَ چاگرد کنت۔ آئی ءَ وتی ہون ءِ ہر ترمپ ءِ جوہر، وتی پگر ءِ ہر رنگ، وتی زند ءِ ہر قطرہ ہمے جہد ءَ را بکشاتگ۔ آئی ءَ وتی توامیں زندگی ہمے مروچی تہا گوازینتگ کہ آئی ءَ را جنگے پکار انت۔ آئی ءَ تیوگیں عمر ءَ پہ سلہیں پگرے ءَ باجبری ءِ دعوی کتگ۔ انچیں پگرے کہ آئی ءِ شہار بنی آدم ءِ ہر لوگ ءَ ساہگ بہ کنت ءُ ہمے جہد ءُ دعوی گوں آئی ءِ ہر شعر ءَ ہوار کپتگ۔ پمشکا آئی ءِ شعرانی زیمراں وابناکی ءِ شیرکنیں بدل ءَ تکانسری ءِ تہلی گیشتر مارگ بیت۔ حقیں ہبر اش انت کہ خان صابر ءِ شعر ءِ بابت ءَ آ پیم تران بیت نہ کنت، چو کہ ما آ دگہ شاعرانی بابت ءَ گپ کنیں، پرچا کہ اے شعر نہ واب گیجیت ءُ نئیکہ مینیت، نہ مرگے بیت ءُ بال کنت، نہ پلے بیت ءُ رپیت، نہ زمانگ ءِ کٹ ءَ سرا ایر کنت ءُ نئیکہ آئی ءِ عکس ءَ کشیت۔ بس یک کارے کنت کہ تئی چمانی دیما تئی چاگرد ءَ پچ ریچیت۔ نوں تو بژنی بئے کہ بچکندئے، واب کپئے، آگاہ بئے یا آ تئی رضا انت۔ نوں گڈسرا خان ءِ توامیں شعرانی وانگ ءَ پد من اے ہبر ءَ مناں کہ اے دوار باز شاہگان انت۔ ایشی ءَ وتی روچ ءُ ماہ ءُ استال انت، وتی کوہ ءُ کور انت، وتی راہ ءُ گٹ انت۔ من بس چہ دور ءَ ندارگ کت کناں، اے شہر ءِ گوات ءِ کیف ءَ گوں جست کناں ءُ ناں ایشی ءِ پلاں نامے پر کت کناں۔